عزوز سلامتنا نبصحكم زغوركم تعزبتي كما يتمسيون اللومي اسران سلستن حدار سدارو زينا ومسنادو حزنا لكم كريمنا لنا نمكتالكم بخبر زقدم يرمياس قبرلو عليه بقدامنت ارستاتو عبد دبوباوي قيب حرن ماكلن بسقبره مرمراتات شوعات زيغاتات بكورونا فيروس ملكافهم ترغاغيصو عبد حلحل زركب حروم حزاتي صلا استطري نقحات بصبو يسسنالو عبد امبادر هونو زبا التكريزان بروجكت طوري ستماي تواديدو منغست امريكا كاب مفارق زمص ورح تحساس كتابه كورونا فيروس كم زجمر افليتو ቁጠባ ናይጄሪያና በደረጃ ዘሕታለ ከም ዝወረደ ተገሊጹ ቻይና አሜሪካ ምስ ደሴት ታይዋን ትገብሮ ዝምድና ከተቋርጽ ደጊማ ጽውያ ሓበሬታ ካብ ሚኒስትር ጥዕና ኣብ ዞቦታት ደቡባዊ ቀይሕ ባህርን ማእከልን ኣብ ዝርከብ መወሸቢ ማእከላት ሎሚ 23 ሕዳር ብዝተገብረ ናይ ላቦራቶሪ ምርመራታት 7 ዜጋታት ብኮሮና ቫይረስ ምልካፎም ተረጋጊጹ ካብዚኦም እቶም ሰለስተ ኣብ ዝሓለፈ ቀረባ ሳምንታት ብፍኑ ካብ ኢትዮጵያ ዝተመልሱን ኣብ መወሸቢ ማእከል ጊብዶ ማለት ደቡባዊ ቀይሕ ባህሪ ተዓቂቦም ዝጸንሑን ዜጋታት ክኾኑ ከለዉ እቶም 4 ድማ ሰለስተ ካብ ኣሜሪካ ሓንቲ ድማ ካብ ጀርመን ብነፋሪት ኣትዮም ኣብ ኣስመራ ተወሺቦም ዝጸንሑ እዮም በዚህ መሰረት ኣብ ኤርትራ ጠቅላላ ቁጥሪ በኮሮና ቫይረስ ተለኽፉ ዜጋታት ክሳብ ሎሚ 558 በጽሕሎ 473 ካብዚኦም ብዝተገብረሎም ሕክምናው ክንክን ሓውዮም ካብ ሆስፒታል ዝተፋኑ ክኾኑ ከለዉ 85 ድማ ገና ኣብ ሆስፒታላት ተዓቂቦም ርከቡ ሚኒስትር ጥዕና 23 ሕዳር 2020 ኣብ ሓልሓል ድርከብ ሕሩም ህዛቲ ሳላስተ ጥሬ ንቕሓትን ዝተገብረሉ ዕቃበን ብጽቡቕ ይስስናሎ ወኪል ኤሬና ዮሴፍ ኢድሪስ ንዘዳሎ ጸብጻብ ዮናስ አብርሃም ካቕርቦ እዩ ኣብ ንስ ዞባ ሓልሓል ዝርከብ ሕሩም ሕዛቲ ሳላስተ ጥሬ ንቕሓት ብዝግበረሉ ግቡእ ክንክን ብጽቡቕ ይስስን ከም ዘሎ ነበርትን ምምሕዳርን ሓቢሮም ቲካብ 2018 ኣብ መትከል ኣበ ፍሉይ መጸውዒኡ ጎቦ ኣውሳዕና ዝበሃል ቦታ ኣብ 210 ሄክታር ዝተተኽለ ሕሩም ሕዛቲ ብኣላይነት ሕብረተሰብን ምትሕብባር ኩለን ኣካላት መንግስትን ብሓፈሻ ብበዓል መዝያ ኣግራብን እንስሳ ዘገዳምን ብዝግበረሉ ምክትታል ድማ ብፍላይ ውሑስ ቀጻልነት ከም ዘለዎ እቶም ውሃብ ትርኢቶ ኣረጋጊጾም ኣብ ማሕዳሪ ሓውሲ ከተማ ሓልሓል ኣቶ እስማዒል መሐመድ ዑመር ኣብ ዝሃቦ ሓበሬታ ካብ ወርሒ ሓምለ 2018 ብዝተተሓሓዝዎ ህዝባዊ ተበግሶ ምዕቃብን ምግራብን ሃብቲ ገረብ እናሰሰነ ይመጽእ ከም ዘሎ ብምጥቃስ ኣብ መጻውን ሰፊሕ ናይ ምግራብ ንጥፈታት ክሰላሰል ምዃኑ ኣረዲዩ ኣካየዲ ስራሕ ንስ ዞባ ሓልሓል ኣቶ ብርሃኔ ካሕሳይን ኣነባባሪ ዓዲ መትከል ኣበ ኣቶ እድሪስ ዓብዱራሕማን ብወገኖም እቲ ሕዛቲ ክቐውም ከሎ ብምሉእ ደገፍ ሕብረተሰብን ምምሕዳር ንስ ዞባ ንምዃኑ ብምጥቃስ ብልዑል ንቕሓት ይስርሓሉ ከም ዘሎ ገሊጾም ብመሰረቱ ክብገስ ከሎ ህዝቢ ስለ ዝተቐበሎ ተቐባልነት ናይ ህዝቢ ከዓ ስለ ዝረኸበ እንተዘይኮይኑ እዚ ሕዛትን እዚ ዓድን ብዙሕ ፍልሊ ዘለዎ ኣይኮነን ጥቃጥቃ እዩ ዘሎ ግን ወላ ዳጥቃጥቃ ይኹን እምበሪ ህዝቢ ዝቕበሎ ሕዛቲ ክትገብር ጽባሕ ንጎህዊን ጠፊኡ ዝበቁል ተራእዩ ዝጠፍእ ንኸይከውን ዝኣክል ጎስጓሳትን ርክባትን ተኻይዱ ብኡ መጠን ድማ ኣብ 2017 ክጅመር ከም ዘለዎ ተገይሩ ጠፊኦም ዝነበሩ ኣግራብ ይባሉና ኣለዉ ይማጹና ኣለዉ ብሓድሽ ከም ታሰስ ሰራው ጋባ ኣውሒ ሽልሕ እዚ ኩሉ ይማጻና ኣሎ ንሪኦ ኣለና ብዓይንና ኸዓ እዚ ገበዚ ጥሑ ነይሩ ሕጂ ኣብዘን 2 ዓመት ኣብዚ ደረጃ እዚ በፂሕ ከሎ ተስፋ ዓቢ ተስፋ ኣለና ንሕና ከምዚ ዓቢ ከምዚ በዝሕ ሕሩም ሕዛቲ ዝርከቦ ጎቦ ኣውሳዕና ካብ ሓውሲ ከተማ ሓልሓል ንሸነኽ ሰሜን ኣስታት 1 ኪሎ ሜትር ርሒቑ ይርከብ ኣባላት ህዝባዊ ግንባርን ዲሞክራሲን ፍትሕን ኣብ ጀርመን ካብ 24 ጥቅምቲ ክሳብ 14 ሕዳር ኣብ 3 ዞባታት ተኸፋፊሎም ብቴሌኮንፈረንስ ኣብ ዘካይዶ ዓመታዊ ኼባ ንጥፈታቶም ብምግምጋም መድረኻዊ ተልእኾ ንምስማር ዝሕግዝ ውጥን ስራሕ ሓንፂፆም
ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ጀርመን አቶ ዮሐንስ ወልዱ ንህሉ ኩነታት ሃገርና ዞባናን ገስጋስ መኸተ ኮቪድ-19 ወረራን በጠን ከምኡን ዝሰላሰሉ ዘሎ መደባት ሕርሻን ልምዓትን ዝምልከት ሰፊሕ መብርሂ ድሕሪ ምሃብ ኣባላት ህዝባዊ ግንባር ኣብ ዝሓለፈ ተመክሮታት ምርኩስ ገይሮም ነዚ ኣቲና ዘለና መድረኽ ዝበቅዕ መደባት ከም ዝሕንፅፁ ጽኑዕ እምነቱ ገሊጹ حلاف ህዝባውን ኮማውን ጉዳያት አቶ ሳልሕ ተወልደ በወገኑ ኣብ ፖለቲካዊ ቁጠባውን ማሕበራውን መዳያት ናይ ዝተሰላሰለ ኣማማት ከምኡን ኣብ ዝሓለፈ ወርሒ ጥቅምቲ ኣብ ጄኔቫ ስዊዘርላንድ ናይ ዝተኻየደ ራብዓይ ዙር ስልጠና ካድራት ገምጋም ድሕሪ ምቕራብ ወሓስ መጻን ተቐባል ሕድርን መንእሰይ ወለዶ ስለ ዝኾነ ነዚ ኣካል ሕብረተሰብ ንምውዳብ ዝግበር ጻዕርታት ብውህደት ክስርሓሉ ምዃኑ አብሪሁ حلافي دبلوماسيوي حزباوي دبلوماسيوي ميدان أتو تخلو لباس دما دحرتي أب ورح حملة كل 2010 شمونتن أمونغو إيرترا إثيوبيان صارت تمسمع سلام المحزنتن أب زوانا شركنا توزن ديناتات أنام عبالة ممسو متكاس أبالات أبزلوا كم أمباسادرات كوينهم صبو مثل هاجرهم كفالتون كخلعون تثبيت كم زجبر لهم حبيرو أب مدمدم تتصادفتي بحلفتي ودابتها تكدف ببزوبو أبز قربة جمجمات دحر زكايد وزته دخوم جنتات بمفواس بحيال ودابه نمدرخ سلام معلن زبك سرحات كم زكايدو الرجاجيتهم ህዝቢ ጽሩይ ስተማይ ንኽረክብ መንግስቲ ጻዕርታት ከካይድ ጸኒሑና ኣሎን በዚ መሰረት ኣብ ዝተፈላለየ ቦታታት ሃገርና ብፍላይ ድማ ኣብ ርሑቅ ገጠራት ሓያሎ ፕሮጀክታት ተዋዲድዩ ከም ኣካል ናይዚ ኣብ እምባዶርሆን ዘበዓል ተክሌዛን ክዋደድ ጸንሐ ፕሮጀክት ተዛዚሙሎ ወኪል ኤሬና ተስፋ ሚካኤል ገብሬስ ንዘዳልዎ ጸብጻብ ዳናይት ገብሪ ህይወት ከተቕርበ ኣብ ምምሕዳር ከባቢ እምባዶርሆን ዘበዓል ተክሌዛን ዝጸንሐ ጸገም ጽሩይ ዝስተማይ ንምፍታሕ መንግስቲ ዝወሰዶ ስጉምቲ ኣብ መፈጸምታ ብምብጽሑ ነበርቲ ካብ ብዙሕ ሓልክን ጸገማትን ከም ዝደሓኑ ተገሊጾም ኤሪና ዝተወከሰቶም ነበርቲ ኣቐዲሞም ካብ ምሕድግ ዝበለ ከባቢ ዝመጽእ ጽሬቱ ዘይተሓለወ ማይ ክጥቀሙ ብምጽንሖም ኣደዳ ሃልክን ማይ ወለድ ሕማማትን ክኾኑ ምጽንሖም ብምጥቃስ ኣብዚ ግዜ እዚ ግን ኣብ ቀረብኦም ጽሩይን ዘተኣማምንን ምንጭ ማይ ብምውዳዱ መስተርሆ ከም ዝረኸቡ ሓቢሮም ኣታሩ ጽርና ርባ ጎንትን ወረድ ነርና ካይደ ነጀብ ካብ ጎልጎል ዓድና ማይ መጽኢና መጠን ደብሉ ተሓጉሽና ሎሚ ግን በርከት መንግስትና ጽቡቕ ማይ ጽሩይ ማይ ይሰጥልና ኣመሓዳሪት ምምሕዳር ከባቢ ኣቶ ኤልያስ ፍስሓጼን በወገኑ እቲ ፕሮጀክት ዝጸንሐ ጸገም ብምፍታሕ ማሕበረ ቁጠባዊ ጾር ነበርቲ በሓፈሻ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዘቃልል ብምዃኑ ዓመታት ኣገልግሎቱ ንምንዋሕ ብዕቱብ ከም ዝሰርሑ ኣፍሊጦም ህዝቢ እዚ ንብረቱ ምዃኑ ፈሊጡ ነፍሲ ወከፍ ንሓለውን ንኣተሓሕዙን ዝምልከት ንነፍሲ ወከፍ ስለ ዝኾነ ኩሉ ህዝቢ ኣባልዎ ገይሩ ክጥንቀቐሉሃ ንእግረ መገደይ ይላቦ ፕሮጀክት ማይ ምምሕዳር ከባቢ እምባዶርሆም ምኹዓት ምንጭ ማይ ምህናፅ ባስካ ምዝርጋሕ ልዕሊ 1 ኪሎ ሜትር መስመርን ምስራሕ ክልተ ምዕደሉ ነቑጣታትን ከም ዘጠቓልል ዝሓበረ ሓላፊ ጨንፈር ማይ ዞባ ዓንሰባ ኣቶ ዘርአ ወልደ ትንሳኤ ድማ ነበርቲ ውሕሉል ኣጠቓቕማን ምሕደራን ከዘውትሩ ተላብዩ ክልተ ባስካ ናይ 25 ሜትር ኪዩብ ወይ ከዓ ናይ 125 ፊስቶ ማለት እዩ كون كلتا نقطات هنسأل مالتي بزوات درجة هنزارم كلنا بزوانا درجة 79% ناي حزبناس ما يستولون نقول مالتي إذا هو نقول كلنا حجي ناي مبلشاو سجمات كله هليو كون ناي مقال ماي ناي تحتوات ماي كله هليو كاب 11 ممحدارات كبابين وزبعت تكليزان امبادورها بتركبن شمونت ممحدارات كبابي بروجكت صوري زستماي تواديدو مهلاو زغلصاتو زرأ اتنز ترفا نموداد ون صارتاتي كايد كم زلو حبيروم أب نوزوا الشعب مدب ولدان نوز لغحن مالت مول أب من محياش من نابرو نبرتي بحفشة حرستو الدماء بفلاي زمسكن قده يبركت الله حلافي نايت مدب أب تنوزبا أتو إدريس محمد نور أب زهبو حبريتا نبرت الشعب أب تتكامنت لغح بزيت ريو نقحت نزر خبو غنزب أب قبو معلا كم زوعلو أتوم زبازوح دماء عدوهم أب اوانو كم زخفلو قليتو لو معمت كاب سلقوحو توم زبازوحو حرستوت مغانم بمحبر نمجزي بأراين جمالن كم زوعلو إزد ما مسمى نابروم طبو متأسر سلزلو أبي وتوم لوطي كم اتريلو أبريهو أب نوس شغطات صوافرو عماويلون كم زلو زحبر أتو إدريس جنزب تنكسغيسو عداقاتات أب مرقع حسرتات أب موجادن أدل شغلات أب مفتانس لزحقس تتكامتي عطوات كخونو الزاخيرو أب نوز زبا شعب كاب شحنت شعات 9 أقلوت كهبز جمرة بيت صحفة مول لعلي شحن 100 عماويل اللو حرستوت أب زهاب وريتو مول بفلاي أب جزي زرين زقات ممسقامات أب مقلال أصواتو كم زلو بمحبار لقاح بقبو انت سرح قالو رئيس مال مخانو كاب تمكروم قليتهم زي خبركم تعذبتي زي سعب أهقروا زيناي
بعل مزي فدرالاوي مدب ممعبال كتابة نا حبرات منقسات أمريكا كام فارق زمت ورحة حساس كتابة كوفيد 19 كجمر مخانو تمالي إسران كلتان حدار أفليتو أزيز تقلت كلتا عينتات كتابة كورونا فيروس أباقلوت نخوعل ناب بعل مزي مكوت أرن مرقات بقعتن مقبن مدهانيتن حتو قريبو خمزلو أب زحبر اللو زلو وانيو بمسارة أبطابات عنا اتبع المزينتي كلتا عينتات كتابة أباقلوت نخوعل نايهتوز اوان فقاد كوهابو زمت 11 حساس كوسن تسبي تقبر اتوم أباقلوت كعوتو تحاتيتهم زلو كلتا عينتات كتابة مودرنا بستفالة كوبانيا مدهانيت زمعبلن 94.5 ميتاويت بقعات كم زلو سرقاقات كمون بفايزر سفالة كوبانيا زمعبلن ناي 9 ميتاويت بقعات سرقبون مخانو يقلت إذا خمزلون كله أمريكا بت فيروس نايستلخفو سبات قطري ناب لعلي 12.5 مليون نايزموتو دما ناب لعلي كل تميتن سوسان كل تنشح كم زبالة بدرجة عالم كا قطر استلخفو أستاد 59 مليون نايزموتو دما لعلي 1.3 مليون كم زبالة سبات عنا ينتصرو أبتها جر زمت أسران شو دشان حدار نتسنبل حزباوي بعال على تمسجانا ناب صدرو من مقرو من نمحلاف نايزن كاساو سبات قطر وسيخو بمهلاو متن لبعي بو متن كم زايد لعول سجات تفتير له لبع كورونا فيروس نمكوصر لعلى إسراء كفلات هاجر أمريكا ترير إجراتات من قصاصن قطعات محبراوي من رحاقن وسينن كم زلوا يقلت حبرات منقسات أمريكا كابتي 34 هاجرات زحقوف أب شحن 992 سبعة سمع كفوت سمايات بوجع كم سحابة مال إسران كلتن حدا رافليتا تسمع هاجرات أبل علي نتفتات سراويت كلا أول هاجر بناء أير كللا مكتال كجبر زفكريو منقسات أمريكا أبز حلف ور حق بوت أب تسمع بزعبة زخت ما هاجرات زلوا وتنا فليت ومباريو ذكر صحافي قدات وصا أمريكا مايك بومبيو أبناي تويتر قص أتو أبزس فرو حبريتا دحنت أمريكا ترجع بمبال هاجرو كابتي سمعات بوجع كم زوت دحر محبر روسيا جنا قديتا كاب مخبار بخير الله قبل ويسو روسيا قبل علي ما أكل حيل بحري زخونة وشمت كالينغراند مس جورجيا زرخبا دوباتن زقبر براتات كتعقتو مصنحا زحبرو طبطبات منقس أمريكا بتقداي بتاخذت عليه ناب أبال هاجرات سمعتو كقرب مصنحين تصرو منقس روسيا بوغنو أمريكا بوغنا قبل علي التكايدو تهدرو منقس قصات نزقبر براتات روسيا بتاخذت عليه كتعقت مصنحا يزوقس أمريكا كابتسم مسحبان مشاركة هاجرات زيادة التحساسابي مخانو كوا يقلص انتخونه أبزو وانجن روسيا كابو تهدرو منقس قاس أمريكا العلي وتهدرو منقس قاس هاجرات أوروبا مكتال اتقبرو براتات أصعقاتو غمزلهم تبصبات زحبرو أب مجمار نايز ورحي منستر قدات وصا روسيا أبتسمع زختم أول هاجرات نيتو بتسمع مسرة أبل على روسيا بزجبرو مكتال نزرخبو حبريتان أمريكا كم زي محلالفها بصحف كم رجاجس مسحابي فلت بزدمه مسحاب أمريكا كابتسمع نزيادة متفنان باب زرحون زي تدلي قد كسب كم زخلن يوم مستقود دايك ربزلهم تنتنتي زحبرو جاملا هاجرا أتوت نيجيريا كورونا فيروس نمكوصار بسوسدة تررت سقومتات بمنقول قالو كتابنا يتهاجر نابدر جازحت على وريدو خمزلو وقعوان الساسيكاين صبصبات حبيرهم جاملا هاجرا أتوت نيجيريا أب سالساي ربع نايز عمت نخلاي تختت على جزيه بقالوتا 3.6 مئتاويت كم زنقول قالو يزقلت كندت أنك نايز كتابو زحت على لبع كورونا فيروس نمكوصار زتوسدو تررت إجراتاتن بتحدة وقنا داد ما بدرجة عالم بمنقول قالو مخانيهم وقعوان صبصبات زحبرو زلو ندادي لعلى 9 مئتاويت كاب من جنا وصا شرفي نيجيريا كم زشفنو يزقلت منقس نيجيريا واغا ندادي نمرقا نتي 2 مليون برميل زنبره معالتاو فريات نايتهاجر ناب 1.4 مليون برميل اوريدو كم زلو يفلت ازي اب قطبا نيجيريا اغاطيمو زلو ودقت اباستات 100 عامت ابتا هاجر كاب سمزغب اتزخف مخانو يزحبر زلو لبع كورونا فيروس معرتي زوردو زلو سبعو كسرتات اب قطبا هاجراتون سف زيبل انوت اسيبو كم زلو يفلت منقص تشاينا أمريكا مستا أكالو زخونة دسي تاوان التكايدو دبلوماسياوي يكون وتهدراو زمدناتات ترير ملس قبري كم زهبلو بأسران سلسطن حدار دقي مواتنقيغو منقص تشاينا نزمت انقاطها الزهابة لعلوي أزاز سراويت أمريكا تمال أسران كلتن حدار أبدسي تاوان أقدمو زيت أوجه مبصح بمنفتصام مس أزاز سراويت نايتهاجر ركب مكيادو دحر مكالوحيو أفنيا منستر قدات وصاي تشاينا أب زهابو مغلسي نتي لعلوي أزاز وتهدراو سلي أمريكا أبزوبا إسيان باسفيكن أبدسي تاوان زكايدو مبصح ترير ملس قبري كم وهابو بمجلس أمريكا مس دسي تاوان التمسرتو زمدنا يكون التجبر وعل مشت أو تهدر أطوار كتقارط وتوعو
ኣሜሪካ ንደሴት ታይዋን ሰብ ኣልቦ ነፈርትን ሚሳይላትን ዝርከቦ ስራቐ ወታደራዊ ኣጽዋር ክሸጠላ ዘውጻቶ ውጥን ነቲ ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ተፈጢሩ ዘሎ ምትፍናን ኣጋዲዶ ከም ዘሎ እዩ ዝሕበር ቻይና ኣድላይ ምስ ዝኸውን ኣብ ልዕሊ ደሴት ታይዋን ወታደራዊ ሓይሊ ክትጥቀም ድሕሪ ከም ዘይትብልያ ብተደጋጋሚ ከተጠንቀቕ ጸኒሓ ካብቲ ዞባ ከወፃና ኣሜሪካ ዋጋ 18.4 ሚልዮን ዶላር ስራቐ ሚሳይላት ዝርከቦ ወታደራዊ ኣጽዋር ንፊሊፒንስ ክትባወሲና እዚ ዝተገልጸ ኣማኻሪ ሃገራዊ ጸጥታ ኣሜሪካ ሮበርት ኣብሬን ሎሚ 23 ሕዳር ኣብ ፊሊፒንስ ምብጻሕ ብምፍጻም ብቐንዱ ብዛዕባ ዞባዊ ጸጥታዊ ምትሕጋዝ ከምኡውን ኣገዳስነት ዞባ ደቡባዊ ምብራቕ ኤስያ ንኣሜሪካ ምስ ሰብ መዚ ናይቲ ሃገር ኣብዚ ተዘራረበሉ እዩ ኣማኻሪ ሃገራዊ ጸጥታ ኣሜሪካ ብዝሃቦ መግለጺ ዓላማ እዚ ኣሜሪካ ንፊሊፒንስ ትገብረላ ዘላ ደገፍ ወታደራዊ ኣጽዋር ሰራዊት ፊሊፒንስ ኣብ ደቡባዊ ሸነኽ ናይቲ ሃገር ኣንጻር ዝንቀሳቐሱ ሽበራውያን ዝገብሮ ቃልሲ ንምድጋፍ ምዃኑ ነጺሩ ሮበርት ኣብሬን ወሲኹ ኣህጉራዊ ሕጊ ብዘፍቅዶ መሰረት ኣሜሪካ ልኡላውነትን ረብሓታትን መሻርክታ ዝኾነት ፊሊፒንስ ንምሕላው እተካይዶ ተሳትፎ ከም እትዕዝዝ ገሊጹ እንተኾነ ግን እዚ ኣሜሪካ ምስ ፊሊፒንስ ዘለዎ ወታደራውን ጸጥታውን ዝምድናታት ንምዕባይ ትገብሮ ዘላ ምንቅስቓስን ነቲ ሃገር ትገብሮ ዘላ ደገፍ ኣጽዋርን ሚዛን ሓይሊ ዞባ ደቡባዊ ምብራቕ ኤስያ ከም መዛብል ከም ዝኽእል ዝገለጹ ጸብጸባት ነታ ብጉዳይ እጀታ ባሕሪ ደቡብ ቻይና ምስ ፊሊፒንስ እትከራኸር ቻይና ብቐረባ ዝጸሉ ምዃኖም ምስቲ ጉዳይ ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሩ ዝኸበርኩም ተዓዘብቲ ዜና ኣብዚ ፍጸም ብሩኽ ምሸት